كل لو يحب اوه هذا هنا مثلا هيا هيا ترك البيت. Bam, get out. يمكن اكو شغلة هنا مطلوب هنا كان فيه يمكن اكو شغلة. ابن عمي طيحني. بركبوا. لحظة. زود كسرت الباب. شنو هاي؟ شو عشرين هاي. بس اتوقع لازم اكسر. اوه هاي الباب. ايوه. لحظة، شنو هاي؟ ودي خل اخذ كل شي، خل اخذ كل شي، كل شي، خلاص كل شي. هاي هنا، هاي هنا، هاي هنا، هاي عظمة هنا. ما اريد اقرا، لو اخذنا بقراية. لا ايه دبيته اخذ هذه. هذا هو، خليه هنا. بدا شو هاي هنا وهنا وهذا هنا. لا اخذ هاي هنا. ايه وراي شغل. لا okay، شنو هسه؟ هذا ما لحظة، لازم باقي رجعنا لكم. ون طق لحظة لحظة، سدد سدد هذا. ولا ايه هذا؟ يمكن بقية واجد. الحين نصعد فوق، نصعد. أنا أبي أفتح الباب. صار يا جماعة 200. زين لحظة، ليش؟ هذا اللي حطيته معناه هنا واحد، هنا الباب بالضبط. ايه لحظة، عندك ايش دخلنا؟ لا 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 لا. شو ندير؟ لك شنو هي؟ خلص؟ لا، شنو هاي؟ لحظة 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 لحظة، هيكتب نفسي، هيكتب نفسي. بس وين كان جبتي؟ يعني لحظة لحظة، وهناك كانوا غرفة. خليني اجيب له. Okay، هذا طب light. نفس الشيء. وخلص. ايه، شنو هذا؟ شو هذا الدنيا؟ الو، ايش ده؟ اكسر اكسر. يزيد يعطونا ومد اي. هاي بس. Okay. طبعا شباب، هذه النهاية. عليكم الفيديوهات، لا تنسوا تحطون like واشتراك بالقناة، ويلا سلام.